আসসালামু আলাইকুম ওরহমতুল্লাহি ওবরকাতুহ। আমার দিন দরদি ভাই সকল, আমি আপনাদের নিকটে একটি ইসলামিক ভিডিও নিয়ে উপস্থিত হয়েছি। সে ভিডিওটি হচ্ছে সালাতের শুরুতে দোয়া। এই দোয়াটি আমি আপনাদের নিকটে পরিবেশন করব। আপনারা মনোযোগ সহকারে শ্রবণ করবেন এবং মুখস্থ করার চেষ্টা করবেন। বিসমিল্লাহির রহমানির রহিম। لبيك وسعديك والخير كله في يديك. لبيك وسعديك والخير كله في يديك. لبيك وسعديك والخير كله في يديك. والشر ليس إليك. والشر ليس إليك. والشر ليس إليك. أنا بك وإليك. أنا بك وإليك. أنا بك وإليك. تباركت وتعاليت. تباركت وتعاليت. تباركت وتعاليت. أستغفرك وأتوب إليك. أستغفرك وأتوب إليك. أستغفرك وأتوب إليك. لبيك وسعديك والخير كله في يديك. والشر ليس إليك. أنا بك وإليك. تباركت وتعاليت. أستغفرك وأتوب إليك. لبيك وسعديك والخير كله في يديك. والشر ليس إليك. أنا بك وإليك. تباركت وتعاليت. أستغفرك وأتوب إليك.